بس رحمان مولوی صاحب تو راغلم اور تلم مولانا صاحب ما خوب زانستا چش چ پارے خرچہ کو چکلا سی پیک روڈ مکمل سے چائنا وال پراجی میں وہ چائنا والا سرکاری سے جا ماتا منظورہ کر بولے گا کو گارنٹی نہیں بیٹے میں بتر خراب اصلی بے بے گلے کے اور تلا خیر دا مولانا صاحب زبا گزارا ور سرکم ویلا چ چائنا موبائلو نہ چلا زر خراب پیڑی سے جیل موبائلو بے کار دی گزارا نہ مانی مار تلا شدا پلیز گیو می اونلی 5000 روپیز ویلا دا چ پکوشی چے مار تلا وا دا وا تو تکم کو کبد ہے نو پگنے ویلا وے کا مار تلا ٹول لاس چک کو چ مولانا صاحب تا شا خوا جدا وا او کد چکڑل مار تلا یا اللہ تو کو مولانا صاحب ل دماغ و عمران ٹینشن ہو رکھے تی گلا تی پورا مان تا ور تو ویلا چ 5 پجا 10000 ورکا پیسے کلا راکڑا پگیٹر واتلن ور تلا میں واس میں بخت وشت تلا ملاگانو نا میں واس تلا یار ملا